ريان محرز. على اول شيء ندعموا اللاعبين تاعنا سورتو كي يديروا نتيجه ايجابيه جوز زيد واحد. كما اللي داروه عملوا العام اللي فات لو تريبلي مع النادي تشامبيونز ليغ لي كوب لو شامبيونا حاجه ماشي سهله. دونك بور موا جيستيم كو سي كيلك شوز دو رار دو فوار دي افريكان رمبورتي دي تشامبيونز ليغ اوروبيان. دونك كان سي لو كا جو كوني با tous les lauréats ces dernières années et sur quelle base ils se sont mis pour donner le vainqueur du Ballon d'Or. Voilà, pour moi c'est rien. Voilà, il y a beaucoup de joueurs africains de qualité, ça plaît pas, pour moi c'est rien.